وہدے کہ روچ وتی بانزلاں لانچیت پہ زمین ءِ سفر کنگ ءَ، گڑا کل مہلوکات، مشک ءُ مور، انسان ءُ دلوت ءُ آدگہ ساہدار وتی لاپ ءِ شوہاز ءَ وڑ وڑیں کار ءُ کسباں پہ در کپنت۔ ہمے وڑا انسان ہم وتی لوگاں چہ در کپاں، وتی شومیں لاپ ءِ شوہاز ءَ۔ چیزے مزدوری کنت، چیزے دکانداری ءُ چیزے موچیگری ءُ دگہ باز۔ بلے لاپ انگت بے منت انت۔ بچن ءُ مانچن، بلے انگت ہچ۔ لاپ ءِ گناہ نہ انت، دنیا ءِ رسم ءُ دود ءُ رہبند ہمے وڑا انت۔ بلے ہشک ءَ نندگی نہ انت، ہمت ءِ مرداں مدد ءِ خدا۔ سلام علیکم۔ تو ترا پہ پیران سری چمپلے دوچگ کشت۔ ابا شبیگ، اگاں من اے چمپلا مدوچی، منی روچ و شپ نہ گوزو۔ کریمک، اے روچ و شپانی گوازینوک اللہ ایں۔ منا ترا فکر کنگی نہ ایں۔ ترا کشت پہ چمپلے دوچگ، منا بچار، بنگا بروتوں من جہلا گردیں، بالا گردیں، کسی گواتا نہ۔ ترا کشت پہ چمپلے دوچگ، چکانی گپ چہ دوتلے، ترا و پشی کونڈا ہم نہ بروں۔ تئی کوش منی پادا نہ رو۔ بگ جان، اگاں من چمپل مدوچی، منی چکے ہستیں وانگ خراب بی، من وتی چکا ہستیں وانینگایاں۔ پہ کنی چار پیسہ کمائینی وتی چکا وانینی۔ ہمے ہاترا من ادا عذاب اوں۔ کریمک، گڑا اے تئی چک وانگا ٹیٹ ایں؟ آنگو من نزانی اسکول رو تو کہ۔ نزانی مرچی باندا اے چک پتاں سک رد دیاں۔ وانگ پہ نیمونا رو نشا کناں۔ تو وڑا نشتگے، من رویں کورے ہوٹل ءَ چائے وریں، منی مود ہم بلاں، رویں حجامے گا سرا چنائینی، ترا کار چیزے ہات گوشت کنے منا۔ اللہ ترا سلامت بکن۔ صحیح ایں، گڑا وش ایں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے، ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ شکر ئے۔ کرو؟ ہاں۔ اے تئی چک؟ اے ہاو منی چک واجہ۔ من گوشتا تئی نماز ملکے۔ تئی گولی وارتگو، اے منی چک ایں۔ کجام گولی؟ بیماری گولی۔ موچی منی شلوارا دوچ بو۔ ما و موچی ہوں، ما دردی نہ ہوں۔ تو برو دردی کرا شلوار بدوچائے۔ اے چمپلے دوچگے جاگے۔ تو سرا وشے؟ اے چی ترا گونے؟ تو نوں چے زانے؟ اے ہندوستانی شرابے۔ شرابے اگہ ہر چیزے مئے روزیا بند مکن سوبے سرا۔ وتی شراب بزور برو ہمانگو۔ مارا دل ترک کتا تو۔ وتی شراب۔ شر گڑا کرو وش۔ چکے سرا نہ کپے۔ وعلیکم السلام۔ کرو چے حال ایں؟ جوڑے وشے۔ وشے برابر ایں، شمے ٹیٹ ایں۔ چمپلاں بزور کو۔ شر وجہ، یہ چک گرے؟ 5 کلدار۔ 5 باز ایں۔ ہاں۔ آخری گپا بجاں۔ 30 کلدار۔ بزور۔ پانے جکتے دے؟ یہ شپا دا۔ اللہ رحم کو مرچی روزی درت۔ چپل مپلے دوتکا نوں من تو رواں۔ بابا، بابا، بورسا، بور بابا لوگ، بور کیا کرو، چپلاں چنی نو۔ روگے۔ پس مسے کا کنانو۔ دکان بند کنی نو۔ بیارو بابی، بیارو، ادا کرو۔ او، پادا ہشکنو یار۔ بچہ کشمیر۔ جی واجہ۔ تو اے گولڈن اتکا نے اتکا؟ اتکا واجہ۔ تو چوکاں؟ جی واجہ۔ تو برو قادر بخشی دکان ءَ دو مرگ و 4 کیلو دال و جی۔ اما یک نسواری بلاہیں بیارے۔ جی واجہ، جی۔ بچہ گولڈن، منا چائے وارینگو۔ رواں کور ہوٹلا، وراں جوس بوتلا۔ منوشاں، منوشاں، شراب منوشاں۔ ہوٹلا وراں جوس بوتلا۔ منوشاں، منوشاں، شراب۔ دانکہ ہوشاں منوشاں شراب۔ سیٹھ توئے؟ ببخش، من ترا پجہ نیاورت۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ تو کجا پجہ کارے؟ تئی سنٹ من زری نودانے۔ نود کجیں گوریچا؟ پھو، بھائی دو چم پر۔ بچا کشمیر، ہندوستانی چائے بیار گو۔ ہندوستانی چاہ تو چے کنے شرابی؟ ترا وہ امریکہ چاہ دیما ہے۔ سیٹھ حاصل۔ جی واجہ۔ تو دعا بکن مئے ملک ءِ وزیر ببا۔ تئی ہوٹل ءَ ما ہنچو بنائیناں، امریکہ ءِ صدر بروش ادا بیتن چائے ورگا۔ تو و وزیر ءِ ساریا۔ پھو دو چم پر بئی۔ سیٹھ، وزیر ءَ را او کانٹ پر نی۔ بچہ گولڈن ہوٹل ہمیشی شمئے حوالہ ایں۔ من نوں ابرے روگایاں گسا۔ ابا کمبر بیا منا بزور لوگا سر کن۔ عثمان۔ یس سر۔ مراد جان۔ یس سر۔ ماجد علی۔ یس سر۔ گوہرام انور۔ یس سر۔ عمران جان۔ یس سر۔ شبیر۔ اے شبیر ءَ چی انت؟ سر، من دیتا شکیل دکان ءَ باکسے سگریٹ گون بوتا، من کسے نشتا۔ سر، ایشی عادت من دیستا، یک کوئی موالی انگو گونے، ایشی عادت موالی انگو رو سگریٹ کشی گوچے، جست کشی۔ اے وا شبیر نہ ایں، بازیں گونڈوے ہمے وڑیں وانگا نیایاں۔ اے پدا اشانی عاقبت شر نبی۔ او شما زانے، یک کرشاں خوانندگی، یک کرشاں ناخوانندگی۔ او منشیات۔ ہما مردم ءَ را آیگی بیماری بی کہ آ وانندہ نہ انت۔ اے کہ ناوان، اے رواں دگہ جاگہاں گرداں، گوں ہرابیں سوسائٹیاں کہ رواں گرداں، اے سگریٹو کشاں، اے چرسو کشاں، اے شرابو وراں۔ اشانی عاقبت پہ تہاری ءِ دیمگا رو۔ آ کہ واناں، ہرچ قدر گیشتر وانان باں، آناں مزہ آیان بی، آ محنت گیشتر کنان کناں، آ شریں شریں انسان باں، ڈاکٹر باں، انجینئر باں، آ ماسٹر باں، آ شریں شریں قومی پدریچ باں، آ شریں قومی ہم جوڑ کت کناں۔ بلے افسوس، ناوانندگی بلاہیں بیماری، آئی ءِ دیم تہاریں۔ آ قوم کہ استیں لاگر بی، آئی ءِ نشانی ہمیش ایں، آ نشہ ءِ تہا رو۔ یک سیریں مردمے نشہ نہ کنگ ءَ انت۔ کجام بھی مردم شراب ورگا، گندگا ٹش پشیں، شریں گدے گورائیں، کاٹنے گورائیں، گاڑی ءَ پراڈو سواریں، آ سیر نہ، آ واریں۔ آئی واری نشانی ہمیش ایں کہ آ نشہ کنگا انت۔ کسے کہ نشہ کو، آ سیر نہیں۔ آ کہ سیراں، آ آباداں، آ شریں سمجھداریں مردماں، آ ڈنی ملکاں رواں، سیل کناں، سواد کناں، گرداں، امروزے چاراں، دنیائے چاراں، آ کہ شراب و نشہ و علتانی تہا کپتگاں، آ قوم وتی جندا وت سوچگایاں، وترا آچ دیگایاں، وترا بن دیگایاں۔ و خدارا وانگا دیما ببرے، وتی وانگا سرا محنت بکنے، چو شبیری وڑا مارے کوراں سگریٹ مکشے، تاکہ شما شریں طالب ببے، شریں زانتکار ببے، شریں وانوک ببے۔ اے پرائمری ءَ درکائے، گورنمنٹ ہائی اسکول گورکوفا شما روے، اودا پدا بچکانی توکا وانے، شریں زانتکاریں مردم بے، اودا وانے روے کیچ تربتا، تربتا شما وانے شریں سنٹر ہستاں، شریں کالج ہستاں، تعلیم مروچاں بالکل تربتا برابر ایں۔ اودا شما وانے کوئٹہ، اسلام آباد، ہر جاگہ کہ شما رہے، شما ایجوکیشن ءَ کہ وقتی کہ شما زورے رہے، شمئے دیم روشنا ایں، شمئے عاقبت کہ آئیگا ایں، آ روشنا ایں، آ شر ایں، آباد ایں۔ بلے منشیات ناخوانندگی ءِ مستریں وجہ ایں۔ السلام علیکم دہکان آقا۔ وعلیکم السلام۔ چون آقا، جوڑ ئے؟ تیار ئے؟ شرے جوڑ ئے؟ جوڑ ئے، قوم را شرے جوڑ وش۔ او دہکان رگو، تو مزنیں ٹماٹرے کشتا ماشاءاللہ۔ دہکان، اے ٹماٹر تومانا منی برات ءَ چہ ولایت ءَ رہ داتگاں۔ اشکرم ایشاں بہا بکنی نا، کوچے زوری، کوچے کراچی لیلا چلائینی نے۔ او دہکان، تو راست گوشے۔ اے وڑیں چیز باں، اے توم ہستاں، ولایتاں، ڈنی ملکاں ہستاں۔ انچو منی برات ءَ رندے تو ہم برات داتگ و پیمازی، گڑا ما ڈگار کے ہستاں، ما گت و سر پیماز کت و گڑا ہمیشی بیا پیا و شر نبو پیماز و لہتیں ہمدا بچاں وت کو شپاں دزی کت و ورت و وارت و چمیشاں چہ چار بمبچے۔ گڑا وہد گوست و دیر بوت و ہما کشگے ٹیم بوت، یک روچے ما اتکان و چمی پیمازاں توکا یک بزاں تومی باریں ڈنی ملکی کجام ولایتی تہا کپتگ و گڑا ہمے یکیں بنا دانکہ ماشی کشگا داں مزنیں زورے جا داں پیماز درآیگے وڑا نہ ایں۔ گڑا ما بازار مردم و دہکان و اے دگہ دراہ لوٹائینتن ہمے بنے پیمازا را کشیت۔ گڑا ما چارے ادا یو بڈ سری پیمازے نہ آ۔ گڑا ما گاڑی لوٹائیں، ٹرکے ما تہا کت و اے ٹرکے تہا کت ما کراچی ءَ رہ دا۔ گڑا مزنیں زرے ہمے پیمازا آرت و ہمے زراں چہ پدا منی جندا یا ٹرکے زرت و ہنو گوادرے لینا چلگاں۔ اے وڑیں کار باں تئی دہکان رگامے۔ آہ، سبحان اللہ، سبحان اللہ، دہکان شمبے گڑا اکریں دروگ۔ او دہکان، اگہ ترا باور نبی، برو گوادرے لینا منی ٹرک چلگاں، میں ناکو زتکارا گونے پشت پیمازے پوٹو لگتا، اگہ ترا باور نبی۔ او دہکان، ترا بزاں ہمے گپ باور نبی۔ تو گوں وتی لپتگیں ٹماٹراں گوشے من ٹرکے زوری، کوچے۔ منی دانگی پیمازے، اگہ ترا باور نبی برو بچارے۔ پیمازے پوٹو ہوں لگتا۔ شر وڑا دہکان وشے۔ شمبے ما رنگی آپیں۔ شر برو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ملائک نہ، ملائک۔ اے تئی گرک بات، منی حقا ما چٹا تے سرا مچے بے کپا۔ روچ رحمی وارتا ہیرو، وارتا ہیرو۔ ہوش وت نہ گرک بے باتے، پلگے نہ گردی۔ اے تنا چٹا تے۔ شما مئے حقاں مہ چٹاتے، واجہ خدا ترا وت جستاں بکن منیاں۔ تے شمارا بکشات، روچ رحمی کوریں بلاہیں ٹھگ۔ یہ ہمیں بری کئی چک گرک کن، حاصلیں بے بہرے چک نہ ہو۔ خدا ترا منی جستاں وب بکن۔ پورا جنیت ہمیں ڈیہی آ جاوا، چشیں بلا۔ نہ گوشے کہ اے رونی ہو، گوشے گا زانا دیہے خدا جتا، چشیں بلا۔ سلام علیکم۔ چیے تو چالو کتا؟ چی بند کو سنتے پر آپ بیارے، چیے یک شروع کتا؟ انگا ترا بر پا بکا گتا۔ او کہ تو منا نان و کاشک داتا، کارا می سرین ہشک کتا۔ کارا بوتگا؟ مرتا یہ بوتگا کارا۔ شر رہی کاری۔ جلدی کن۔ ترا ماتا زر داتا نہ داتا؟ نہ داتگے؟ آؤ۔ مات کن تر زر داتا۔ تو آپ۔ بس نایا۔ نایا بول۔ من سوچن گارے گئے بو۔ ما کار نہ داشتا۔ ما عید ما بوتگا۔ بنڈو تو بو۔ انگا بنڈو برتا۔ گارے گڑا۔ ہمودا بچارے ہمیشی۔ نہ جنی کرایہ بودیا۔ نہ کرایہ نے من وتی ہیں۔ بیا گڑا تو دوچے تو کراہی بدوچ، سجے مردم کراہی بدوچگا جنی آدم درا۔ مرد آسودگا۔ تو نوں نشتہ جنینی ودے بے وت وتی چنڈگائے۔ کراہی گوں من نبی ما۔ ما بیمار آں، تاں سیٹ سیٹ نہ، ما وت 18 گد منی ہلاس نہ بو۔ بیماری اللہ ہیر کو۔ تو ٹک ٹک کراہی گدے بدوچ گو، ما چکانی چمپل گپتگو، تو وانینگ لوٹ، یوکا تو زانے موچی گریا و زرے نے۔ موچی گرے زرے نے، منی گوں من نبی کار، من بیمار آں۔ یہ بیماری تی ماتانی کرا شما بیمار نہیں، مرد لوگا کا شما بیمار ہے۔ شما مرداں کپک کپک عادت کتا۔ شاودان کاش وا شما جنینا بورم پورا وا۔ تو نزاں جنین نزاں یک کاری بکن، نان کن، آپ کن، گد بدوچی، ایک کار جنین آدمے گوما چون بی؟ تئی گناہ نئے، جنین ڈرامے وڑاں۔ پرچا کہ ساری ماتانی لوگا درستیں کاراں کناں۔ پدا وھدے کہ پدا مردے لوگا رو، ترو ناکوانی لوگا رو، آ درستانی دلا ٹنگ کناں۔ ایا منی یہ بیماری، ایا منا آ بیماری، ہچ بیماری نیست۔ وتی لوگ توکا شما شر کار کنے، ماتانی کرا۔ مردم عادت کتا کپا۔ ہر جاگہ مرد جا کپ کپ سرایا، ہرچ کارا بکن مردے کپا کو بین نہ کٹا۔ ما وتی خدا وڑا مدوچ۔ شریا جوڑ بوتگے، طبیعت دی وشے۔ اللہ رحم کتا، تو حال کت بیٹے تے۔ شکر ہے، اللہ رحم کتا، شریا جوڑ بوتگے۔ شکر بوتا، اللہ رحم کتا۔ ماسٹر تو جائے دا سرجا تے کبو۔ سرجا، وجہ کریم جان نلوٹی سرجا، چی کنا ما اور ہے۔ دگہ تو حال کن، شرے ٹیٹے، تی مردم شرے جوڑا، گونڈو جوڑا۔ گنج ترمپے آ بیار گو ماسٹر آ وارے ہیں۔ واجہ کریم جان، ما آپ وارتا نوری، ما آپ وارتا، انو آپ وارتا، آپ نلوٹی۔ صاحب ارے تو حالاں بکن، تو گردو کے مردمے نبوتگے، یہ گھر میں جلا مرچی تو اتکے پہ ہیری۔ ما واجہ کریم جان تئی چارگا اتکگاں، بلے ما تئی گونڈو ء بھی جست اتکگاں۔ ماہے بی تئی گونڈو منی اسکول ء آئیگا نہ ایں۔ من نزانیں باریں گونڈو ء جند سلامت ایں، آ میدیں ادا نہ ایں، ماہے پورہ ایں۔ مئے پرز بی ما ترا حال بدیں، تئی گونڈو آئیگا نہ ایں، باریں ہیریں چون ایں۔ منی گونڈو سوبی تک وانگا شتا چہ منی کرا چے۔ تو ماہے گپا جنے۔ تئی گونڈو منی کرا آئیگا نہ ایں، من نزانیں کجا شتا۔ برل منی اسکول آئیگا نہ ایں، ماہے پورہ ایں او من ترا حال داتا۔ تو وتی گونڈو ء سر و چٹا بگر، تئی گونڈو منی اسکول ء آئیگا نہ ایں۔ آخر یہ کجا رو؟ سوب سرا منا زرگی کہ ما اسکول ء رہیں، وانگا رہیں۔ وانگا و وانگا نہ رو، اللہ بزاں کجا ایں۔ اگہ مرچی کیت گڑا مشگی سوج پدا کنی۔ سوبی زر داتا و اسکول ء رہ داتا۔ منی دیما اسکول ء روگا ایں۔ آں گو اللہ بزاں کجا رو؟ تو برحال تو وتی گونڈو ء سر و چٹا بگر۔ جی ہو۔ جست خدا۔ مرچی کے مارا سر سوچ کنی بارے۔ شر گڑا ما نوں رویں وت سے۔ نا، نا، مرین۔ بس اللہ ترا سلامت کن، اللہ سلامت۔ جو، او گنجو، تو جلدی بیا۔ ہاں، بارے تو منا چیا توار کو؟ من ترا توار کو کہ بیا کہ ماسٹر چوشیں گپے جنگا ایں۔ ماسٹر گوشی ماہے بی کہ تئی گونڈو اسکول آئیگا نہ ایں۔ چون شبیر جان سوبی اسکول ء پیشو، شبیر ہر رو روگا اسکول ء وا۔ ماسٹر دروگ بندگا ایں۔ تئی چک اسکول ء روگا نہ ایں۔ ماسٹر دروگ نہ بندی۔ من نزانی ماسٹر دروگ بندی یا کہ چک دروگ بندگا ایں۔ منی دیما تک کہ سوبی انگا اسکول ء شتا، من چون کنی گڑا۔ تو وت پٹ سوچے بکن گڑا۔ ایشی پٹ و سوچا کنی، تو ہمیں چاریں دانگ لوچرا پچ گو ما پدا کھائیں۔ بیا شبو نبو پیدا کن استاد۔ ایشانا بری گون گون نی۔ چل بلے کایاں بری۔ گون نبو تو گون بلے گون۔ آنڈے جن، من شمارا لوٹتا لوٹتا، پٹتا پٹتا، شمارا ہچ نگندی، شما کجا گرک بوتگے؟ ما ہمیشہ نشتگا، مرچی ما چنڈک جگاڑ کتا آڑتا، شما ورو مفت کورے کائے، شما ما وتی نشہ پورا کنا، دگہ شما سرا کپتگے۔ آ روچی شما من پلج نہ ات، شما منا داگو، نو کہ من پلج شما من ندے گو، ہاں۔ مرچی باریں چونڈکے شمارا گوں اشکا چلنڈانے۔ کلام بجم ماس چشمکیا پتے کرا شتا بنا پکی کتا میں دارے بند کشا قرآن بجم۔ تئی ماسٹر شر گوکے تپا گتا۔ بیائے گونڈی چونڈی بچکا دمے کشے رانے ماسٹر مرچی لٹ گرنے کلام بجا۔ شری سرا جوڑ بوتگے؟ شکر اللہ رحم کتا، طبیعت وش بوتا؟ خیر وش کتا اللہ۔ تو بر چہ آئیگا منی چکا نگندے شبیر جانا؟ تئی چک با دگو چار مردم نشتا و تریاکے کشگائیں۔ اللہ۔ ارے شبیر تئی پتہ یار۔ یہ بابا چمپلی دوچگ، بچ شتگا منی چکشا مرتا گو خدا جتگانی آسا بچا پچا بار دے۔ چاچا جتا گلا گارا، کسی ہنگا تریاکا، میں چکش ہنگا برباد تو گو۔ آسا جتا ایشانا۔ اچھا لوا مرچی پاکستان لیبا کٹی منزلا۔ پو دو چم تو بھئی۔ پاکستان، پاکستان مات نہ کٹی، انڈیا کٹی تھے۔ انڈیا کٹی بوتلے بستا۔ دعا بستا۔ یکی کارا کہ بلے لوڑا ورن نے۔ فو دو چم بھئی۔ Three times in a row now, Cheteshwar Pujara has been clean bowled. السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلو، وہ ہچی شما ورگا تے۔ فو دو چم پر بھئی۔ ما انڈیائی شراب ورگا، ما انڈیائی شراب ورگا۔ چلو، وہ بڑے واشی چیزوں وریں کو، ہاں؟ وشیاں سک وشیاں، بلے من ترا نہ دیں گو۔ پرچا ترا من نہ دے گو؟ تئی گی بابا نہیں، تو چار لفظ بوان، تئی گنے پادا برو، انگا شتریں پک تو، برو بابی برو۔ بھئی لوا اسٹوڈنٹاں کایاں گوشی مارا شراب بدے، گڑا مئے و ایشانی توکا پرک چی بی؟ راست گوشے سوا تو۔ ہلے گو بینگی رکاں، شنکو میں تو دور شتے، ہلے شما۔ پرچی تو سک شوکے، بلے تی پادا کمکے سیاہ دو کریمی بزور شانا لگاش، کم اسپیت ربو۔ تو شالا کریمی مردے، انچیں کریمے آرتا من زی جتیں سیاہ سیاہ بوتاں۔ نوں اے کریما چون جنی ما؟ کریم و پوڈر ءَ سوچ، تو پہ ما آپ گرم کتا؟ ما و بے حالا، ما آپ گرم نہ کتا۔ ارڑی ڈھئی سوبی نے تو آپ گرم نہ کتا۔ مشکارا آپ مانے تئی جنین یا ما سیرم۔ خدا ترا بے باگو جنین دیا۔ پٹے آپ گرم نہ کتا، تو زمین و آسمان یک کتگاں، تو دو دستی نہ جنے، برو۔ مرچی مشک سردیں آپ آری جانا ہوتی شودیں بلے میریں گارتے۔ ہمے جنین آنا کہ جنا یہ دورے جنین آنا سجے کمائی منی لاپ آکو۔ ہم شودی۔ ابا، کریم کا چی بوتا؟ ارے، منی کریم کا چی بوتا؟ انو چدا سلامت شو۔ ارے، چی بوتا؟ یہ ڈاکٹر برے کجا انگا نشتا، کجا دیوانہ ہے، برے شی دم بر ہم نہیں گارے ڈاکٹر برے پونے کہیں نہیں، چھاڑی نہیں۔ ڈاکٹر پونے بجنے جلدی کرے۔ وہ سلامتی ڈاکٹر نہیں۔ منی موبائل لوگا بیا۔ جلدی کرے، کم کرے، موبائل کم کرے، جلدی کرے۔ نمبر برے برے نہ لگتی جنگلا بھی۔ ہلو۔ ڈاکٹر توے؟ آؤ، آؤ۔ ادا مریض استے ہیں، تو بیچارے کو جلدی سیریس ہے، ما نزانے چینتے، وت جانے مڑتگاں۔ باریں مردم گوشاں سردیاں پہ جان ششتا، باریں مش مشکی تو بڈا کتا دا پرت کی دا لرزگا میرگا، ہیا بیا، جلدی کن، دیر نہ کنے بلے۔ آؤ، آؤ۔ آؤ، ما نشتگ ہمدا، آؤ، جلدی بیا۔ دور نہ نا؟ آؤ، آؤ، بیا۔ شر، شر، شر۔ واشی۔ ڈاکٹر گوشتا ہے کن۔ ڈاکٹر جلدی۔ بیا ڈاکٹر، بیا، سودا بیا۔ چی بوتا باشرا؟ ایشرا با ہچ نہ، ایش مشک آپانا پرتکا وترا ٹنٹرتا۔ پو، گڑا ایشی زمستانا سردیں آپاں، مشک آپاں جان ششتا، ایشرا چی بلا بوتا؟ ڈاکٹر، ایشی مدام عادتیں کسان کسانیں گپاں جذبات کن، تو چو کن کہ ایشی دل پریشنا چیک کن، پی پی می پیاں چیک کن۔ ابا بلے، من چیک کنی چارینی بارے کہ برف بنتا، من نزانی چوشی مریض من چہ دو ساری ندیستا۔ ڈاکٹر صاحب، گڑا ایشی علاج چی؟ شر ابا دگہ علاج نے، یا کہ ہیراتی منجلے بیار شر لہر دے، یا کہ کرنٹ بجنے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے ڈڈے، وشے، برابرے، ٹھیک ٹھاک ہے؟ سیٹھ، اچھی چیزے بدے کہ گوں نانا ورگ بی۔ بزو نارش کن، نانا بور۔ نا، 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 ای نہیں، ای نہیں۔ انچیں چیزے بدے گوں نانا لوڑا ورگ بی۔ ایشی بزو گڑا نانا کن بور وشیں چیزے۔ نا، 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 ای چیز نہ، انچیں چیزے بدے گوں نانا لوڑا ورگ بی۔ شر ایشی بزو نانا کن بور گڑا شریں چیزے۔ نا، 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 ای چیز نہ، انچیں چیزے بدے گوں نان ءَ لوڑا ورگ بی، انچیں چیزے بدے۔ وارتا وارتا شراب ڈنّے کیتے، یہ چیزے دے اشی یہ نہیں آئیں۔ آئی دے اشی یہ نہیں آئیں۔ درا چہ منی دکانا۔ سوتکا ترا گوں دکانا لوڑا سوتکا۔ تو کجا گوں دکانداری کجا؟ تو دکان نندگا۔ آ وشی اڈا ایشی گریب پتا گرک گوں کاراں وشی اڈا بار دئیگا گوں ما یار۔ اڑے جن مرچی ماسٹر ءَ چھٹی کتا، نوں روگ ءِ ٹیم بیتے، مرچی بیتے شرے دے کشنے۔ بچکا ماسٹر پیداکیں۔ برو نگو ماسٹر مرچی راہ رونے۔ او برنے، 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 برنے۔ بابا ایری۔ آقا ہیرے تو شتا منی پتے کرا منافقی کتا کہ تئی چک تریاک کشی۔ ہمارا چارنے مردم نہ کتا۔ شما چارنے مردم نے، شما زانا چارنے مردمے کبگے آڑالا نشائیاں اتکے راہ سربستا۔ کجا شو دو دستی شانے بارے؟ بگیری یار۔ اڑے آنگ بے آڑالا۔ شما بیاین منی دیما، ما شمارا چاری۔ بیاین۔ اے وڑا یار جنگ نہ بی، میں زندہ کشی گیا، کم بیا لوڑا گرنی نا۔ یہ۔ اڑے بس کنے، بس کنے، ماسٹر ہوں، برو نا، ماسٹر پکے برو نا۔ پادا، پادا بابی، ترا چہ مردماں تک جتا بیکار کتا، بگری دے بارے، اسپتالا بارے، ڈاکٹر ماکٹر ہر نیے۔ ما ببرنے، گاڑی کرنے، ہاں۔ تو پوری کلاہی ہے۔ ماسٹر شوما ترا سک جتا، برے حالاں بدے۔ ایشاں یار منا سک جا، ایشاں کم بخت نشائی اتاں، من وتی دلا منا جت نہ کناں، بلے اے باز اتاں۔ کو شاں ترا سک جتا۔ ایشاں منا جا، ایشاں کتاں لٹی دستا، ایشاں منا سک جا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسٹر صاحب تو جوڑے، وشے، جوڑے۔ برابر، سلامت۔ جوڑے، جوڑے، وشے، برابر۔ واجہ بازار حال انت کہ تو سک لٹ وارتا۔ بارے منی چو گون بوتا نہ بوتا۔ واجہ کریم جان، اے تئی شومیں شبیر گون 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 تی ہمے چرسیانی ہمراہی ءَ۔ اے واجہ، ایشی کہ سر گوں نشہ کپتا، اے پہ من چکے نہ بی۔ واجہ کریم، تو وتی چکے گرودارا بکن، اے باندا ترا دگہ مستریں دپچلیا گیجی، مرچی ایشی ماسٹر جتا۔ راست گوشے واجہ تو، ایشی کہ سر کہ نشہ کپتا، اے پہ من چکے نہ بی۔ ایشی ماسٹر وڑے مردمے کہ بے عزت کتا، من چشی دل کشتا۔ واجہ کریم جان، چہ تو چہ نہ ایں۔ اے مئے وتی قسمت ءَ ایں۔ مئے کسانیں پدریچ کہ استیں منشیات ءِ تہا کپتگاں۔ اے نہ پت زاناں، نہ ماسٹر زاناں، نہ دگہ شری و ہرابی زاناں۔ اللہ ایشاناں و ہدایت بداں۔ مئے من روگا وتی دکان کنی ہمگا۔ تو چوکا تو یہ چکرے غلطی منا معاف بکو۔ ترا واجہ معاف ہے، ترا اجازت منا معاف بکو، بڑگوئی بوتا، منا معاف سلامت بات، اللہ سلامت۔ چتو چہ نہیں۔ شر واجہ، مہربانی، بس۔ چتو نزانی واجہ۔ اماں منا مرچی 500 کلدار بدے گو۔ چون کنے ابھی 500؟ منی کاپی کٹتگاں، کاپی گری۔ کاپی مرچی پدا کٹتگاں، زی تو بوزا۔ آ دگہ کاپی تا مرچی دگری گری۔ من انگا گونی تی پیتکے میں پچی گری ترا دائیں 500 کلدار۔ اے نارے سبیل تو ہمدا نشتگے، تو ہمدا۔ اے سبیل ار تو ہمدا نشتہ نانگ دے۔ اشی ماسٹر جتا، اشی توپانی کتا ودا۔ برباد کتا۔ ترا گودرے گورا تو منی چکارا پدا پشت پلاٹ۔ تئی چکا من نگری، تئی چکا ماسٹر جتا۔ ماسٹر دروگ بندی، ماسٹر دوا لٹے۔ مرچی من ماسٹر لوگا شتو حال پرسی، ماسٹر دروگ بندی، پیشانی پرشتا، تئی چکا وارتا ہیرون، وارتا ہیرون، ہیرون گونا گونے منی سجے کمائی چمپلانی چکے لاپائی۔ تو ہنچی ناسرپدی، تو یہ چکے بنیاد برباد کنو تو بوتگے۔ شبیر جان ہچ نہ کتا، شبیر جان وپتا تو لٹ دیگا ہے۔ یہ درستی کار ہوں۔ حیرات کو جنینیا۔ تو وہ مردے روچے نے چکارا کشت پلٹ، مارا کشت پلٹ۔ تو شبیر جان وش کن بیا۔ شبیر جان نگل لینے، مارا بغیر شبیر جان وش نبی۔ برو مانگو۔ جی ہو۔ وانگ ہرچی کہ تو کر لیں۔ بزاں سب راستی نا، مرچی باندا بغیر وانگ ہچ نہ۔ دیمتر وانگ ءَ رد کی۔ دیمتر وانگ ءَ رد کہ بلوچی ءَ مئے زمین ہے۔ ہاں، بس صحیح ہے۔ اڑے ادا بچا، قوم نوجوان ءَ ما ایشانی سرا چنچو امید داشتا، بلے ایشانی حال اتکا ایشیں۔ او یار، نازاکیں نوجوان چون برباد انت۔ گڑا تو چی شے رواں نصیحتے کنن نے نا؟ او رواں۔ برے برے پنت سوجے دئین نے وتی پرزا پورا کنن۔ او۔ السلام علیکم۔ ہاں، اڑے قوم نوجواناں، احوالاں بدے، شمئے سر پہ ہیری نشہ کپتا؟ اڑ شما برے وتی کارا کنے، مارا بل ما وعدے ارجان دو دم کشاں۔ ما و ایر رواں وتی راہ، بلے ما اے چیزا وتی پرز سمجھن و شمارا اے گپاں گوشاں کہ باریں شما اے سلگتیں نشہ کدی کپتگے و اے زراں شما چون کجا چہ کارے؟ او کدی اے دمکا جگاڑی جنن، کدی آ دمکا، اے دما دگہ چے کناں، دگہ زر مارا مات و پت و نہ دیاں۔ اڑے یار، کمو وتی عمر بالادا بچارے۔ اے زراں شمارا مات بدیاں یا شما اے عمر مات و پتاں وتیاں زر بدیے؟ شما ہمے گپا جنگا چہ پیسر کمو بسوچتیں۔ باریں مات و پت چہ پیم و چہ حساب ہمے چاریں کلداراں درگیجنت و شمئے دستا دئینت کہ اسکولا برویت، مئے چک مرنجنت، بواننت و زانتکار ببنت، بلے بژن، صد بژن کہ چکئے سر ماں آس و انگران انت و تریاکئے بورئے گردنا سوار انت۔ کمو بجیڑیت، بس ساہتکے پگر بکنیت کہ قوماں پہ نشہ و تریاکئے کشگا دیمروئی بکتیں، گڑا اے وہدی ما سرجمیں دگنیائے سرا حکمرانی و واجہی کنگا اتیں۔ منی براتاں، منی ہمبلاں، قوم و راج پہ نشہ دیمروی نہ کننت، قوم پہ وانگ و زانگ، علم و بودش دیمروی کننت، دنیائے توکا وتا راجدپترے شخصات کننت، بلے عیب کہ اے زانشی کرن و باریگاں کہ سرجمیں دنیا ماہ و استالانی نیاما لیبا انت، بلے مئے سر ہمے انسان کشیں زہراں گوں دوچار انت۔ بے پکراں چہ نوکیں دنیائے لوٹ و واہشتاں۔ بس شپاں روچ کننت و روچاں شپ۔ اڑے اے وڑا و پس و گوک ہم وتی شپاں روچ کننت و روچاں شپ کننت۔ بلے انگتاں اے گپا زاننت کہ جور و ایشک مئے ارواہ دژمن انت۔ بلے عیب کہ مارا انسانی نامے پر۔ بقول ڈولی صاحب ئیگا، جی ہما مرگاں کہ باما قدرت ءِ ناما گرنت، اوہ ما باتاں کہ مارا بندہی نامے پر انت۔ انگت مارا اے سد و سما نیست کہ چرس و تریاک انسان ء تہا چہ ہشک و ہالیگ کننت و انسان ء کٹا چہ مردماں ہما دیم رسیننت۔ نشہ ء درور و رمیز ء مانا یک۔ انچو گندئے رمیز لوگ ء تیرا وارت و ہتم کنت و لوگا چگل دنت، ہمے پیما نشہ انسانا چہ تہی نیمگا وارت و ہلاس کنت انت۔ بایدیں شما اے چیزاں چہ سبق بزورے و بسوچے، اے چیز ء بارا شری ء سرا پکر بکنے۔ مئے زانت و زانشت ہمیش اتاں، ما شمارا بکشاتاں و دیما شما وتی وت شتر زانیت و بسوچیت۔ سلامت باتے سنگتاں، برہنے۔ اڑے راست گوشاں، نا مارا مات و پتانی کرا عزت است، نا دوست و سنگتانی کرا۔ مرچیا پد منا سوگندیں من نشہ نہ کناں۔ روگاں۔ منا بھی مرچی بعد سوگند من بھی نہ کشاں۔ من روگاں، شما ممیرت ہمدا۔ یار مئے سنگت ہم شتاں، گڑا ما شما چیا نشتگاں؟ لبو بوشت، ما ہم کایاں گوں، مارا ہم مرچیا بعد توبہ، ما اے سل نشہ نہ کناں، ما تباہ یار۔ شر بارے من رئیشی حالا گری۔ ہمیں چارے۔ ماسٹر دروگی مردمے نہ۔ ما تئی چوک اسکولا روگا نہ۔ مسٹر شر مرگانی وپا گتا۔ بیگا ترا آرگی ہیں۔ او کاری، کاری۔ انی ہمیشی تو گنتی ہے۔ کاری، کاری، کاری۔ بے دمی بجنے تی پلجی کشے۔ خراب بونے۔ روچے نے بچے رو کشت لٹ۔ ما مردے روچے نے، اے رات کچھ۔ اما منا مرچی 500 دیے بدے گوں۔ چون کنے؟ تو تو شبیر جان کا مفت لٹ دے گا۔ ما مفت لٹ نہ دی، شبیر جانا تو برباد کو۔ پاؤ دو چم پھر بھائی۔ راست گوشے۔ ہچ نہ گوشے گڑا۔